بابا ڳالهه ٻڌ. ها با. هاڻي شهر به هلڻو آهي. ها بلڪل هلون ٿا. چانهه جا به پئسا ڪونهن. سگريٽ جا به پئسا ناهن. سڃا ڇڙڪون ٻئي. هاڻي ڪجهه خرچ ورچ ڪڍڻ لاء مان هڪڙو طريقو. ڳالهه ٻڌ. 10,000 هڪڙو. ڪمدار ستو پيو آ ڀاڳو اٿي نه پئي. ننڊ آ. ها؟ ننڊ آ. ها. ڏسو ٿا نه. هر ڪو نه. ها ها. Oh no! هي کڻو هي. ڪونه کڻي سگهنديس. ۽ پاڏو. پاڏو يا ڀئي منهن مس ٽپندس. ها. هو هن ۾ وزن آ هو ڊٻا. ڊٻا کڻو. هو ٽي چار ڊٻا ٿي. آرام. Oh no! چور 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 چور. Oh no! چور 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 چور. چور نه آهيون، چور نه آهيون. صبر. ڇا آهيو پوء؟ سڃا. مان ڪمدار ماڻهو آهيان، توهان ڇا ٿا ڪيو اهو پي پي پي. توکي ملندو گهڙيون نه ڪر، ڇڏ نه پاڻ چپ، سمجهايونس ٿا ڇا ٿيو اٿئي. سن چاچي کي وڙهي به ٿو، چوري به ڪري ٿو. چپ ڪر، سمجهايونس ٿا ڪيونس نه. چپ ڪرائينس نه. چپ ڪر، ڇتو نه ٿي. ها تون ٻڌاء. ڳالهه ٻڌ. ها. تون به 4 5 مهينن کان وٺي ڏسون ئي ٿا. ها. زميندار جي شين تي رڙيون نه ڪجان. ها. رڙيون نه ڪجان، زميندار جي هتي پيو آهين. مون کي خبر آهي 6 مهينن کان پوء توکي 5 ٻوريون به ڪونه ڏيندو. ها 2 ٻوريون ڏيندي. اهو ڳالهه صحيح آهي. 10 10,000 جو جيڪو آهي. ڊٻا؟ ڊٻا. 10 10 20,000، 20,000 ۾ 3 ڄڻا آهيون، ٺيڪ آهي. واعدو ٿا ڪيون اڌ اڌ ۾ ڪنداسين. واعدو آهي. بس ڳالهه ڪنهن کي ٻڌائجان نه ۽ زميندار کي تون بس چئجان، چئجان بابا مان هيڏي ويو هوس ٿورو ڪم سان، پوء هتي آيم ته ڊٻا ئي ناهن. هل صحيح آهي پوء چاچا صحيح آهي، ائين مون کي ڏجو. حاضر حاضر. ائين نه ته ڀائي پيو پٽ کائي ويندو. پهريان تون. واعدو ٿا ڪيون جيئن هيڏانهن ڪلٽي ڪري تيئن ئي توکي اچي پر زميندار نه هجي ها. نه نه زميندار ويو آهي گهر. ها نه بس پوء جيئن هيڏانهن ڪم ڪري ها موٽي ٿا اچون پوء توکي پئسا ڏيون ٿا. ٺيڪ. صحيح آهي. بس تون هاڻي جيئن زميندار اچي نه ها تون هجين ئي نه هتي. ٺيڪ آهي. تون به اٿي هيڏي نڪري وڃ، اسان به هيڏي نڪري ٿا اچون. ٺيڪ آهي ٺيڪ آهي. هل ابا هل. هو کڻان نه هو ڊٻو. کڻي کڻي وڃيس کڻي وڃيس. ها ها ائين نه چئجو سيٺ کي ته هي توهان جو ڪمدار ائين ڪيو آهي. تون اسان جو ساٿي آهين، ماڻهن کي ٻڌائيندا. هل ڀلا ٺيڪ. اهڙا ڪافي ڌڪ هڻنداسين رڳو تون پڪو ٿي. هل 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 ٺيڪ آهي ٺيڪ آهي. الله خير ڏي نه پئسا ۽ نه پئي پيء پٽ حرامي. هل مان ڀلا نڪري وڃان، زميندار به اچڻ وارو آهي، وري چوندو ته. ڪمدار، او ڪمدار. ڪمدار ڪاڏي ويو آهي؟ مان ته ڏسون. ڪمدار، يار هي دٻا نه آهن. Oh no! ڪمدار به ڪونهي، ڪجهه مون کي مڙئي ٿورو کشٽ لڳي ٿو. جدائي جگر پئي کائوندي. آهي ڪو چڪر. اچي ته ڪمدار کي ڏسان ٿو. حال احوال وٺانس اچي هاڻي ويٺا آهيون انتظار ۾ جڏهن اچي. رات دا ننڊ نہیں آوندي هي هي رات دا ننڊ نہیں آوندي. واه سائين واه واه سائين واه. ها سيٺ. ابا ويهه ڏي حال احوال ڪاڏي وئين؟ ويو هوس دوا ڏيڻ صبح جو. ها. دوا ڏئي بس هاڻي آيو هان مون کي ڪلاڪ ڏيڍ ٿيو آ مان ستو پيو هوس. ها ابا ٻيو خير آ؟ ٻيو خير لڳو پيو آ. ڏي حال احوال. ڇا جا حال حڪم ڪر. هي دٻا گم آهن هتان ٻئي سوالين کي ڏنئي ڪنهن کي ڏنئي مون کان پڇ ئي ڪونه ڪيئي. دٻا ته هتي پيا هئا تنبو جي اندر مان هتي ويو هوس 5 منٽ ڪوٺي تي ڪيس ڇنڻ. ابا ڏس ڏس مون کي ته نظر ڪونه آيا تون چئين ٿو پيا آهن الائي ڪاٿي پيا آهن. هل با دٻا ڪونه اٿئي هتي. پوء ڪير کڻي ويو؟ مون کي ڪهڙي خبر مان هتي ويو هوس 5 منٽ. تون ڇا جو ڪمدار آن پوء؟ 5 منٽ ويو هوس مون کي ڪهڙي خبر ڪير کڻي ويو. پوء ڪير کڻي ويو؟ ڏينهن ڏٺي جا وڃن ٿا تون رات جو ڇا ڪندين؟ مان ڇا ڪندس هاڻي مان هتي ويو هوس 5 منٽ. بابا اهي 20 20 هزار جا دٻا زيان ٿا ٿين گم ٿا ٿي وڃن پوء هاڻي منهنجي ته غلطي نه آهي تون پاڻ ڏس نيٺ مان به ڪنهن جي غلطي آ؟ ڪنهن جي غلطي آ؟ ڪير چورايو مون کي ڪهڙي خبر آ. ذميوار ته تون آن نه. هاڻي 20,000 جو مون کي نقصان ٿيو آهي، ڪير ڀرندو؟ پگهار مان ڪٽبئي. هاڻي اهو تون ڇا ٿو چئين؟ پگهار آهي 10,000 تون 20,000 ڇا ٿا ڪرين؟ 2 مهينا تون مان نه ڏيندومانء بس. نه نه ائين نه رکندومانء توکي. تون جاچ ڪر نه تون. تون رات جو پوء ڇا ٿو ڪرين؟ رات جو تون ڪيئن ڪندين؟ ڏينهن جو وڃن ٿا. مان ستو هوندس پوء ڇا ٿو ڪيان؟ واهه جو ڌڪ لڳي ويو، يقين ڪري اسان چاهه لاء پريشان هئاسين، ڏهن ڏهن ويهن ويهن هزارن جو ڌڪ ها. ابا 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 سامهون ڏس موٽر سائيڪل وارو، اهو لڳي پئي ٿو ته وٺندو اسان کان، ان سان ڊيل ڪيون ته اڌ ملهه ۾ ڏيونس ٿا ڊٻا. ڳالهايون ٿا. ها ها. ها نه؟ ٽرپ. هلون. تون هيڏو ڪاوڙ مون تي ڇو ٿو ڪرين؟ تون زميندار آهين، تون پهرين گهرائي، تون جاچ ڪر، ڪير کڻي ويو، ڪير ڪونه ٿو کڻي. ها ڏسنداسين، ڏسنداسين. هاڻي ڏسڻو مون تي پوندو تون ايڏو گرم ٿو ٿين جو صحيح ڳالهه ته نه آهي نه. ڏسڻو پوندو. ڏينهن ڏٺي جا هيا نه. رات جو وڃن ها ته ماڻهو پهرين گهرائي، ڪتا گهرائي، ڪو جاچ ڪري، موبائل گهمائي. هاڻي ڏينهن جو موبائل ڪنهن وٽ گهمايون ته هو ماڻهو ڇا چوندا اسان کي؟ ڏينهن ڏٺي ته مان ويو هوس اوڏانهن ڪم تي ته ايڏا چور حرامي آهن ته اسان ڇا ڪيون پوء. ڏسون ٿا هاڻي جاچ وڃڻو ته ڪنداسين. پوي ٿو پيٽ جي لاء. جاچ ڪنداسين. هل هل ڏسون ڪنهن کي. هل ڀلا اچ اچ هيڏي. السلام عليڪم. وعليڪم السلام. سائين ڪاڏي ٿا وڃو؟ بابا کپائڻ پيا وڃون ڊٻا. ها ڊٻن جي يار مون کي ضرورت آهي، مان وٺڻ پيو وڃان هينئر. اچي پوء حاضر آ. هي ڏس ها اسان وڃون پيا شهر ڏي ها. رکو ڏسون. ها ها ڪوالٽي ڏسونس نه. اچي. هي پير وڃن ئي ٿا هيڏي ڏس. ها نه؟ ها ها هي ڏس هڪڙو سينڊل پاتل آ. گهڻا ڄڻا آهن؟ ٻه ڄڻا آهن، ٻئي کي سافٽي آهي. اڇا. اڳتي هلون ٿا ڏسون ٿا ڪاڏي ٿا وڃن. اسان جو بس فصلن کي درائون ڏيئي ڇڏيوسين، وري مٿيون سال توکي خبر اٿئي دٻائي ڦاٽي پوندا. گهڻا گهڻا وٺندؤ؟ بابا هونء ته 20,000 ۾ اسان ورتا ها نوان. ۽ دوا ڏنيسين تون 5,000 کڻي نه ڏي، 15 ڏي. 15. 15 يار نٿا هلن نه، ٿورو هاڻي گهٽ ڪيو نه، هي پراڻا ٿي ويا صفا. بابا هن کي مهينو به ڪونه ٿيو آهي، تون ڇا ٿو سمجهين ڀلا؟ هل 14 تي ڊن ڪريس ڀلا، ڀاء ڏي ڪال ڪيان پئسا کڻي اچي هينئر ئي ڪيش. ڀلا ماشاءالله اهي نڪتا ڀلا. 14 تي ڏيون نه؟ ها ها. بسم الله ڪر. ڀاء ڏي ڪال ڪيان. جلدي ڪر جلدي ڪر. هلو هلو دا. ها دا اهو همراهه کپائن پيا ٿا دٻا، اچ ته ڀلا وٺون ڏسون نه. اڇا ٺيڪ آ ٺيڪ آ، هي اسان جي سامهون جيڪو واٽر آ اتي ئي بيٺا آهيو؟ ٺيڪ آ ٺيڪ آ اسان اچون ٿا. ها ها جلدي اچ. ٺيڪ آ ها اچي ٿو ڀاء پئسا کڻي. ها. پوء وٺون ٿا بس. جلدي ته بيٺا. جلدي جلدي ايندو دير سان اسان کي ٽائيم. اچڻ وارو بس اتي ئي ويٺو آ پنهنجي بور تي آ. هلو ڏسون ڀاء جو به ڪال آيو آ. ابا جلدي ڪر نه يار، جيڪڏهن اچن ٿا ته ٻڌايو ته اسان آيون ٿا. ابا کڻ ڊٻا، ڊٻا کڻ، هل هلون ٿا. وعليڪم السلام. Oh no! مري ويا. ڇا حال آ ڀائو، خوش آهيو؟ کپايون ڪون ٿا هي ڏيڻ آياسين توکي. نه بابا اهي ڊٻا اسان چيو يار ڪريا پيا هتي رستي ۾ اهو اسان هن کي ڏيون پيا چون پيا يار الائي ڪنهن جا آهن ڏسو سهي کي فون ڪيو اسان. مان بور کان ٿي آيو آهيان، ڪمدار کان پڇي کان پڇا ڪري آيو، اهو چئي ٿو 30,000 جي ڊٻا چوري ٿي ويا. چوري؟ توهان وري هاڻي ڪوڙ ٿا هڻو. الائي ڪنهن چوري ڪيا هوندا، اسان پي پٽ يار شريف آهيون، اسان چور ٿوري آهيون ڀاء. ابا هنن سان ڪمدار به مليل آهي، به گڏ ٿن هوڏي ٽي ڄڻا ها. تون به وري ائين ٿو چوين. ائين وري ڇا ٽي ڄڻا هو کڻي آيا هو دٻا، توهان هي پير توهان جا ٿان تي ٿاڙي آيا آهن. واپسي ڪري آيا آهيون. واپسي ڪونه. يا پيري تو دشمني ڪئي آهي اسان سان. ٽين کي ٻڌايو ته توهان پوليس کي ٿا گهرايون. نه. پيري کي دعويٰ ٿا ڏيو. پوليس کي نه، پوليس کي نه گهرايو يار الله. ٻيو ڪهڙو آيو سچي ڪر. ڪمدار صاحب. Oh no! اڙي ڏس هاڻي سڀ سڌا ٿي ويا اٿئي. پيري صحيح چيو نه ڪمدار. هن اسان کي چيو هو، چيائين مون کي حصو ڏجو، توهان کڻي وڃو ڊٻو زميندار کي مان پاڻ ئي جيڪو سو ڊيل ڪري سمجهائي ويندس. ابا هاڻي هي چور تنهنجي سامهون اٿئي. توهان جو ڏوهه گهٽ آ، سڄو ڏوهه اسان جي ڪمدار جو آ. اسان ڏٺي جو اهڙو ڪم ٿو ڪرائين تون. اسان کي بابا تون پوليس گهرائي هن کي ڪٿي ڪرايون. فون ڪڍ، فون ڪڍ تون فون پوليس ڪر. بابا نه ائين هاڻي ڪيئن ٿيندو. وري توهان منهنجي مٿان چڙهي ٿا وڃو. پوليس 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 نه پوليس ٻيهر نه ڪنداسين. ڪمدار هنن کي ته ڇڏيون ٿا پر توسان جيڪو حشر بور ۾ ڪبو نه پوء سڄي دنيا ڏسبي. ائين ڪيئن ٿا ڇڏيو نه ڪجهه وٺو نه ڪجهه صحيح نه بيواجبي ٿيندي آهي. ڪيئن لاچار اٿو ڇا چوري ڪرڻ جو. خرچو ٿيو آهي سڀ. هي هي موبائل هڪڙو آهي ڪجهه نه موبائل ڀئي ائين نه ڪيو ڏس پاڙي ۾ ائين ڇو ٿا ڪيو. بس هاڻي نه ڪنداسين يار. توهان جي مرضي، اسان پهريون ته کڻي آياسين، هاڻي مالڪ مرضي وارا آهن. وڃو بس ٿو، تون پهرين تون اسان سان دشمني ڪئي آ. دشمني پير هاڻي سڳ سوڌو پڪڙجي پئي، دشمني ڇا جي آ؟ ڀلا هاڻي ڀلا معاف ڪر ته وڃو اسان. معاف؟ پهرين کي سلام موبائل نه ملندي. ها؟ پهرين کي سلام آهي هن کي گفٽ مان ٿو ڏيان. سم ته ڪڍانس. نه سم بابا چينج ڪر. وڃو وري پوليس کي گهرايو. ابا هاڻي سمجهايو ڪرا ڏيان. نڪر ڀا. اندر تون اچ بورڊ تي ڏسان. ها ها مان اچ بورڊ. ها دٻا دٻا به کڻ. کڻ واپس هي 14,000 ۾ کپائن ٿا پيء پٽ. دٻا کڻ. شاباس.